ठीक बिस्मिल्लाह रहमान रहीम एक ऐसी सलवात पढ़ो जो हरम में इमाम रिजा याद आवे नारे तकबीर उच्च नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी सलवात सारे मोमिन बा जमात उच्च नाल सब तो पहले दुआ है सैयद होने की असीयत जितने मोमिन जिक्र पाक की ट्रोए मालिक तुर ट्रोए कबूल फरमाए जिक्र पाक के जितने मोमिन हिस्सा लाए मालिक का अपनी बारगाह कबूल फरमाए जितने मोमिन नेक हजात रख दिन मालिक पूरे फरमाए जितने मोमिन बेरिस्क इन मालिक हक हलाल रिस्क अता फरमाए जितने मोमिन भेण ते बिरा दी नगरी वास्ते सिख दिन मालिक किसे साल भेण ते बिरा दी नगरी अल्लाह इतने तक कहे मोमिन को मौत न देवे जितने तक 14 राजी न हो लंगर नियाजा इमाम हुसैन की अदारी इमाम हुसैन के गम च रोवना है मजलसा है शबीआ है मातमदारी है सबीला अल्लाह तुजन नस्लें च में जारी एक सलवात पढ़ो ते पढ़ो में जे करी धरती ते अता इस मकाम ते इस नगरी च इस इमामबारगाह च मैं पहली दफा हाजिर नहीं थिया जो मैं पहली दफा हाजिर होनम तो जो तुसे सलवात पढ़िए मैं मुतमइन थी वन्या मैं इस धरती तदा वन लगा जदा मैं को पढ़न दा नहीं आंदा ते तुहा को सुणन दा आंदा तो मैं अर्ज की बेहिका सलवात पढ़ो ते पढ़ो में जिमें अल्लाह तुरी धरती ते अता की इजाजत सही अकबर द बाबा दे गलिए टुरदे बाजार टुरदे चौक खड़दे साडे दोस्तों के सामने बहने साडे दुश्मनों के सामने बहने लफ्ज दुश्मन है ते तुस बोल पाए ही गल मैं सैयद दे ज़हन च रखा है दुश्मन की वजह तू कदी परेशान न थी वे दुश्मन की वजह तू कदी भी परेशान नहीं होना अकबर दा बाबा दे तेरी जिंदगी दे विच लखां परेशानियां लखां मुश्किल वक्त जिंदगी दे हालात सदा बराबर नहीं रहंदे परेशानियां किवें कहें कनू रिज़्क है ता औलाद कोई नहीं औलाद है तो रिज़्क कोई नहीं औलाद ही है रिज़्क ही एक सलवात पढ़ो सारे मोमिन चवन उच्चे वार ना सलवात पढ़ो तवज्जो है जिंदगी दे विच लखां परेशानियां किसे कनू रिज़्क है तो औलाद कोई नहीं औलाद है तो रिज़्क कोई नहीं औलाद ही मिल गई रिज़्क ही मिल गई दुनिया की हर चीज मिल गई किसे कनू हीक टाइम खावण दा कोई नहीं किसे दे घर लखां नेमतें पैन ते डॉक्टर आ दे ते हीक नहीं खावणी
انسان دی زندگی دے وچ لکھاں پریشانیاں اکبر دا بابا دے اگر توئی پریشانی کوئی مشکل وقت اگر ساڈے منن والے تے ہے تا مولا فرمیندے دنیا دار کو اپنا دکھ نہ دساویں او دنیا تیری مذاق بنا گن سی سبحان اللہ دنیا دار کو کدی بھی اپنی پریشانی نہ دساویں او دنیا تے تیری مذاق بڑا گنسی اکبر دا بابا دے زندگی چ کوئی پریشانی ہی وی تنہائی چ مصلی وچھا اللہ دے دربار سر جھکا ساڈا سا 14 کو تو نیا سنگدا سا 14 توڑا کے تیری پریشانی سا تیرے منگانے چ دیر ہے ساڈے دیوانے چ دیر کوئی نہیں تو مانگ تا صحیح مدینے والے وڈے لجپال ہیں لفظ دشمن استعمال کیتے بے دشمن دی وجہ تو پریشان نہیں ہونا اکبر دبا بادے زندگی چ تو دشمن نہ بناویں لوگ تیرے بنن تا بے شک پہ بنن اکبر دبا بادے زندگی چ اگر تیرا دشمن سامنے پیان دے کوئی زندگی چ پریشانی ہائی گھرے لو پریشانی ہائی اولاد دی پریشانی وی رزق دی پریشانی ہی وی کہیں کردے چیں اکبر دبا بادے دشمن سامنے پیان دے نا دشمن دے سامنے پریشان نتی ہوئے دشمن دے سامنے تھوڑا جیاں مسکرا پو واتے دی پریشانی ختم تے اون دی پریشانی شروع میں جڑا ہسدا پہ نا خیر کوئی نہیں لفظ دشمن استعمال کیتے بے دشمن دی وجہ تو کیوں پریشان نہیں تھی ونا اون دی وجہ کیا ہے ایک بندہ مولا علی دے سامنے بیٹھے تے آدھے بیٹھے مولا میری اتنی مٹھی زبان ہے میری اتنی مٹھی زبان ہے کتنے بلے سن تے کتنے عزادار نہ بلے سن مولا میری اتنی مٹھی زبان ہے میری اتنی مٹھی زبان ہے میرا دشمن کوئی نہیں مولا فرمائیں دے تو منافق ہیں مولا فرمیندے زندگی اچ کریں کہیں کو سچ آکھا ہوئی تو کوئی طرح دشمن ہو تو جو ہر کہیں دی ہاں اچ ہاں ملائی ویندا رہنے باتیں سارے تیرے سچ جانے میں تے کہ مثال لیندا رہنا جعفر برا بے ایک بادشاہ سفر پیا کر دے چاچا جی تے اندے نال ایک وزیر ودا آئی وہ بادشاہ شکار تے ویندا پیا تے اگو کدو دی وہ لا گئی بادشاہ والد نال کھڑ کے نہ اون کدو دی ایک دفعہ شکایت چکی تھی او جڑا وزیر ہے نا بادشاہ تے ایک دفعہ کیتی جڑا وزیر ہے اون 100 دفعہ اون دی شکایت کیتی کچھ جن بعد بادشاہ واپس ولا تے او کو پھل لگا پی آئی تے بادشاہ اون دے نال کھڑ کے اون دی تعریف چکی تھی او جڑا وزیر ہے نا اون 100 دفعہ اون دی تعریف کیتی اون کہو مرنی سہی کل میں دی شکایت کیتی تو جھلی نہ نہ میں آج میں دی تعریف کیتی ہے دیواتی جھلیندن ہے وہ ہاتھ مان کے کہ سرکار اسا تہاڈے نوکر ہیں اسا کدو دے نوکر ہیں جے بندے دے ساری زندگی مزاج ہی ایہو جیاں ریا ہوئے
بات ہوندا ہر کوئی سجانے توجہ کرے بابا جی اللہ تو کربلا کے نہ ونجے اس سال کربلا ونجو اگلے مہینے کربلا ونجو لو شروع کیتا جو اکبر دا بابا دے ساڈے دشمنے چ بہ کے لوگاں دا بازو ہلا ہلا کے دے میں 14 دے منن والا میں 14 نال محبت کردا میں 14 نال پیار کردا اکبر دا بابا دے تو لوگاں کو آدے نا میں 14 نال پیار کردا اکبر دا بابا دے مومن تو سوچ نہیں سکدا اساں 14 تیرے نال کتنا پیار کردا اج بڑے عرصے بعد میں اس مقام تے آیا میں ابتدا محرم اتنی پڑھا جی پہلی پہلی نیاز ہی میں کجا دوں پنجی سو کے 3000 میرا محرم دا موقع ہے اگو بزرگ کہہ دیں تیرا ذاکر ہی جو کجا میں دعائیں ملین تا سب پڑھ دے پہنے آج تو سے اتنی دعا کی تھی الحمدللہ مولا زندگی کرے بے شک سے تمہاری دعا دا بھی اثر ہے چلو میں ایک قبر حسین تے میرے ہاتھ میں اگلے 17 چھوڑو ہم لیکن آج تو سے اتنی محبت نال پہ سن دے ہو تو میں دلے پہ میں تو 2-4-17 بھی ہیں سوڑے بھی اللہ تے کو کربلا گھن ونے تے اگلے مہینے کربلا ونے 14 دا دوار بنے کربلا ہی گل ذہن وچ رکھیں کربلا بندہ پیسہ نال نہیں ویندا کربلا بندہ نیت نال ویندا اس مقام تے اس امام بارگاہ وچ میں اپنے وطن دی دھرتی اتنی حج رکھداں میں اپنے گھر وچ کھڑا میں قبر حسین تے ہاتھ رکھی کھڑا میں غازی دے علم دے سامنے کھڑ کے ذات دا سیداں اچے آواز نال کھڑا دا تیری نگری تیرے شہری تیری دھرتی چ او لوگ دکھا سکنا جنہاں دی دولت دا حساب بھی کوئی نہیں تے ایک دفعہ کربلا نہیں گئے میں تیرے شہری 500 دا مزدور لکھے نا جڑا کئی واری کربلا کربلا واسطے پیسے تلاش نہ کریں کربلا واسطے تڑپ تلاش کر تڑپ ہوئے تیرے دل چ بے چینی ہوئے تیرے دل چ واسطے کو پیسے تلاش کرے سب جڈا ذریعے امام حسین تے ونجے وقت اس طریقے نال دوے حال ایویں ہاتھ اللہ تو گھن ونجے ایویں ہاتھ مس کر کے مکمل اپنا جسم مس کرنے ذریعے امام حسین کربلا دے وچ ایک دکاندار ہی چلو تسا بول پے ہو تو میں 17 دا اضافہ کیتی آواں کربلا دے وچ ایک دکاندار ہی مومن نہیں 14 دے منن والا سید نہیں غیر سید ہے 14 نال محبت اتنی کردا ہی پیار اتنا کردا ہی جو لوگ ان دی محبت دی مثال دیندے ہیں ان دی زندگی دا دستور کیا ہے ان دی زندگی دا دستور ہے صبح دے ٹائم اٹھیا ذریعے امام حسین دا سلام کرے ذریعے امام حسین دا سلام کر کے ویرون اپنی دکان تے آویا دکان کھولیا دکان کھول کے ذریعے امام حسین تے ونیا وہ شام ملے دکان بند کریا جڑا لنگر کٹھا تھی پہ ہویا چاویا وہ ذریعے امام حسین دا سلام کر کے گھر بچائیں چوال ونیا ان دی زندگی دا اصول ہے ان دے کنو جتنا بھی چیزاں موجود ہیں ہر چیز دی اتے قیمت لکھی ہوں دی ہے وہ جڑے بندے کو چیز ضرورت ہوں دی وہ چیز چاہ قیمت اتھا رکھ سنے دائی اون دے نال کوئی دھوکھا نہیں کر سکدا جو پورے کربلا کو پتہ ہے جو اس ٹائم ذریعے امام حسین تے بیٹھے تھے بھائی جان اس مومن دی دکان دے نال ایک سید دی دکان ہے او وی مومن ہے او وی 14 نال محبت کردا ہے 14 نال پیار کردا ہے انہاں دی 14 دی محبت دی وجہ تو انہاں دا آپت وچ بہت زیادہ پیار ہے اس دکان بند کی تھی دکان بند کر کے اس کسائی دی دکان تو تھوڑے جہاں گوشت کی دا
گوشت گن کے ذریعے امام حسین تے گیا، ذریعے امام حسین دا سلام کر کے گھر آیا، گھر گوشت دیتو آکے جلدی کرو کھانا پکاؤ مہمان آدھے پہ، گوشت گھر دے کے بارو مہمان دی انتظار چ بہ گیا، مہمان آ گئے، کافی وقت گزر گیا، مہمان آکھا بھی لنگر دے انتظام آئی، وہ آکے جی میں وینا لنگر چاہ کے آ وینا، وہ گھر گیا گھر والے کو پوچھو اس بھی لنگر انہاں کہ لنگر کتھوں تیار ہے بھی جیڑی شاید گوشت گنے پتہ نہیں کیڑے شاید گنے تلے جتنی بھی اگ بلی پئی ہے کو پتہ بھی کو نہیں بھی تلے اگ بلدی پئی ہے جا کو نہیں بلدی پئی وہ آکے ڈیمن والا میرے نال دھوکہ نہیں کر سکتا ہے مومن چلو مہمان کیوں دے نال کرتا کر دم بھی ساکو کیڑی شاید گوشت نہیں تھی وہ کولا کیا دے یار دنیا تیری مثال آئی بھی تو جوڑا نال محبت کر دیں زمانے نال کریں تو کریں کم از کم تو میرے نال تو دھوکھا نہ کریں پتہ نہیں کیڑی چیز دا میں کو گوشت چاڑی تھی جے کو آگ بھی نہیں لگ دی وہاں کہ میرا اللہ گواہ ہے میرے 14 گواہیں تو تتوں میں زندگی کسے نال بھی دھوکھا نہیں کیتا آئی دی تک کوئی بندہ شکایت گھن کے نہیں آیا پہلا بندہ تو ہیں جڑا شکایت گھن کے آیا کھڑے اے ہک بینا لچا پہ بلینے ہیں تے سامنے ذریعے امام حسین دا خدا ہم پیا گزردار اے نا دی محبت انہوں دا پیار جاندائی 14 نال جتنی محبت کر دیں او بھی جاندائی یہاں کہ یار ساری زندگی میں تو رابط پیار دیتھے اج پہلی دفعہ میں تو کوئی ہک بینا جذبات پیارے دا خیر ہے وہاں کہ خیر کوئی نہیں بہرے نال پتہ نہیں کیوں جہاں دھوکہ کی تیس کیڑی شاید گوشت چاہ دیتے سی مہمان میرے بوہے تے بیٹھن تلے آگ بلدی پہی ہے گوشت کو پتہ بھی کوئی نہیں بھی آگ بلدی پہی ہے جنہیں بلدی پہی ہے وہاں کہ چاہے دے صاحبے گوشت گھن کے گیا کی دیا میں جتھا بیٹھے ہو اتنی بیٹھے رہو سیدان حت بدی کھڑا جتنے ہم پہلے ابتدائی دعا کی تیا ہوئے اتنی دعا بھئی کر چھوڑو میرے آمن دا مقصد پورا ہو گیا آدھے میں پہلے پہلے گوشت کی دے ذریعے امام حسین دا سلام کی تے میں گھر گیا گھر جتنی بھی کوشش کی تی سے گوشت دے تلے آگ بھی بلدی پہ تے گوشت کوئی پتہ کوئی نہیں اندھی پہشانی تے بہت سارے کیا دے مومن جیڑا گوشت ذریعے امام حسین الماسو ونیے ہوں گوشت کو آگ نہیں لگ دی تیری دھرتی دے وطن اتنی حج رکھدہ اپنے گھارج کھڑا 15 دفعہ دا دوارا اگر حق دار ہوا تا سید حق تو نہ رکھیں جنہ سیدان دا حق رکھے جیڑا کم انہوں نال تھی دا پہ کم از کم تو سازہ دار بہتر جان دے ہو ہاتھ بان کے ایک سوال کرے نا میں کو اللہ وقت رساؤ ایک پھٹے تو گوشت گیا ہویا ذریعے امام حسین نال ناس ہوئے وہ گوشت کو آگ نہیں لگ سندی تے جیڑے مومن دے دین اس قبر حسین ہوئے وہ مومن کو آگ کی میلا جیدے کنو ہتھے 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 ہتھ بلند کر گئے حیدر اللہ تعالیٰ حسین دے دوار دا مقام ہے حسین دے دوار دا مقام ہے زندگی چھ مولا دا فرمان ہی ہے نمک نہ روٹی کھاونی پوئی نمک نہ روٹی کھاویں میرے ڈاڑے حسین دی زیارت تے ضرور ہوں جے تو چاندے نا میں جینے جنت دا کھانا کھاؤں اپنی زندگی دے وچ تو کربلا دسترخان حسین دی دسترخان تے ونک کھاو ایک قبر حسین تے میرا ہاتھ تھے غازی دا علم گواہے جب میں پہلی دفعہ میں اکبر دے بابے دا فرمان سنائی اس ٹائم میں کربلا موجود ہوں
میں ساری رات ذریعے امام حسین تے بہ کے روندا رہیا ہوں. اکبر دا بابا دے جڑا مومن میری زیارت کرن واسطے ترائے دی راوے دو دی راوے ہک دی راوے پنج دی راوے امیر ہوئے غریب ہوئے جڑا مومن پند کر کے میری ذریعے تے آوے زیارت کر کے اپنی رہائش تے پہنچے کیا ان دی ہوٹل وچ رہائش ہے آس پاس رہائش ہے کسے محلے وچ رہائش ہے. اکبر دا بابا دے جڑا مومن میری ذریعے چم کے واپس ونجے میں ہر مومن دے کمرے چ ون کے دے داں کتے اکبر دے شہر چ میرے زوار کو تکلیف کتے میرے پتر دے شہر چ میرے زوار کو تکلیف حکم ملے بس انہوں دے حکم دی تعمیل کراں. ایک جملہ ماتم دا میرے بات پڑھن والے بھی ناراض نہ تھی سن. حسین دا اکبر اس دنیا تے آیا باو جی پھپیاں پالیا برکیں جو کہیں بد نظرے دی نظر نہ لگے حسین بادشاہ فرمائیں دے آلیا بہن اے میرے نانے دی شبی شبی دی لوگ زیارت کر دن میرے اکبر چہرے تے پاتن برکے لوگ چہرے دی زیارت کیویں کرسی بھرا والے پاس دے کے دی گھبراؤ نہیں عبادت دری ہے جمعہ دا جمعہ دری میرا اکبر منہ تو برکے ٹے سی لوگ محمد دی شبی سمجھ کے میرے پتر دی زیارت کرے سی دا محرم کربلا دے میدان وچ سجاد اکبر اگر منہ تو برکے ٹے ہیں تے جمعہ دری ہے گل چلی مدینے شہر وچ جدو جا محمد اس دنیا تے آ گئے گل چل دی جے ہائے کرو تے گل پہنچی حلب شہر ویرون ہر لفظ ایک تاجر ہے تاریخ آلے نا لکھ دن زید اندہ پتر کوئی نہیں اندھی ہکا دھیے اندھی دھی دی عمر لکھ دن ترائے سال اندہ نا لکھ دن ختیجہ زہد روایت کرندے جڈاں دی میری دھی اس دنیا تے آئی میری دھی دو کم کر دی آئی ایک اللہ دی عبادت کر دی آئی بیا شام دے ٹائم ساری دھی تنہائی چ بہ کے بو رون دی ہے ویرون بندے کنو دولہ زیادہ ہوئے تا دنیاوی شوق بندے بلند رکھ دیں اے حلب دا مونڈا تاج رہی ایک دنیا دے کہیں کم نال کہیں چیز نال محبت نہیں اے زید کوئی ہیک چیز نال محبت ہے او کیڑی چیز ہے کہیں بندے دا چہرہ ویکھیا اگر ایک بندہ پسند آ اس بندے دی تصویر بنے دا گل پہنچی زید تک تاریخ لکھ دن 300 اٹھ مال دولت لڑ کے زہد مدینے پہنچا اکبر دی زیارت کرنے واسطے جیری مدینے اونی بار جمعہ دری آئی سجاد اکبر منہ تو برکے ٹہن لوگ قطاراں بنا کے اکبر دی زیارت کردے رہن زہد تر تر اکبر دے منہ دے رہن زیارت کرن دے بعد تھوڑے جو میک دعویٰ دے سے ویرون زیارت کرن دے بعد زہد سجاد اکبر دی باوجہ ایک سفید کپڑے تے جوانی ہوئی تصویر بنائی اس طریقے نال ویرون تصویر ہان نہ لاکے اتھے جی تو حسین بادشاہ بیٹھے ہیں قدمہ تے ہتھ رکھ کے دھیمے دھیمے لے جنالا دے مولا ٹورا حلا بچوام پہنچا مدینے ہاں ایک حسرت میری پوری ہو گئی ایک حسرت میری بقایا حسین بادشاہ فرمائے دے کیڑی حسرت پوری ہو گئی
آدھے مولے ویکھو میں تورے پتر دی تصویر بنائیے حسین بادشاہ فرمیندے ٹورا ہلا بچوئیں پہنچا مدینے ہیں زیارت کر گی دی آئی تصویر بنا وندا کوئی مقصد آدھے مولے تیری امامت دی قسم میں جڈا اندا تورا اکبر اس دنیا تے آئے گل پہنچی حلب شہر حلب دے جوان بزرگ بچے مستوراں امیر غریب چاند دن جو سا اکبر دی زیارت کروں مولا جڑے اتھو دے امیر ہیں نا او خرچ کر کے تیرے پتر دی زیارت کرن آندے پین جڑے اتھو دے غریب میں نوا نہیں سنگدے جڑا مومن اجن تک ہائے نہیں کر سنگا آدھے مولا تیرے پتر دی تصویر گی دی میں نا اے لیساں حلب دے مین چوکے جا حلب دے غریب آ کے تورے پتر دی زیارت کرسن تورے دکھے پاسے علی ماں میرے حق کی دعا کرسی مولا ہی کثرت میری پوری ہو گئی ہی کثرت میری بقایا مولا کہیں تاریخ اچ نہیں ملدا تو ہارے دروازے تے کوئی سوال آیا ہوے حکم منگن دا آیا ہوے پند ہی کرایو تے خالی گل گیا ہوے آدھے مولا میں پند لمبا کیتے میرے دل دی حسرتے میرے دل دی خیشے لاہور دی ملکہ طاقت رے میں جرت رے میں میری سین اپنی عظمت دا واسطے ان لفظی جتنا اثر عطا کریں میں دھرتی تے اتنے درد نال سمجھا ماں جو ہر ازادار دے منہ جو ہے دی آواز سنگے نا بابا جی اکھاں کی دن بند ہاتھ پہن دے کم دن کم دے ہاتھ قدمہ تے رکھ کے دیم میں لہجے نال بیٹھا دے مولا میرا پتر کوئی نہیں مولا میری حقہ دی ہے مولا جن راز نتی میں تاؤں دھی درشتہ میں تیرے اکبر نال کرنا رشتہ دنا میں کو مومن دی لڑ دی ہن دی قسم ماتمین دے حد دی قسم عباس دے علم دی قسم رشتہ دنا میں روایت دی مل دے جو اکبر دے بابے تو کرسی چھٹیے اگر مومن دے جگر چو ہائے دی آواز نہ نکلے نا تو شام علی بی بی کنو بے کے پنہ کیوئے ایمیں جلدی نال کرسی چھٹیے تے دویں آج سار تے راکے نا کربلا دمو کر کے ہکو وین کی تے سائے او میڈا جوان بچڑا آئے میڈا سونا بچڑا حسین دا وین آئی تے وین بس دے ویلے دا آئی جتنے بھی زوار ایکڑے ہیں نا انہ دے وین بلند ہو گئے ماتم شروع ہو گیا حسین کو روندہ دیکھ کے سارے رومن لگے روایت نہیں مل دے پہلے اندھی حد پہ کم دے روایت نہیں مل دے گھبر آگے پریشان تھی گئے اندھا ہن مکمل جسم کم دے یہ حد من کیا دے مولا میں معافی مانگنا مولا تو سا نہ روو نا مولا میں اپنا خالی ونجن برداشت کرے سا مولا میں تر رومن برداشت نہیں کر سنگدا مولا اتنا میں بھی جاننا نوکران تے سرداران دے رشتیان دے جوڑ نہیں ہووے شیعہ تے حین کرے حسین فرمین دے زید رن نہیں وجہ تو نا حسین ہو کے وعدہ پیا کردان اگر میرے اکبر دی شادی ہوئی تا ہو سی تیری دین آئی تیرے تے کوئی وکھریت آئے بھیڑ تے بھیرا دی نوکر ہے آدھے مولا کیڑا دیو سی او کیڑی خوش گھڑیو سی او کیڑا ٹیم ہو سی جنہ اکبر دی برات میرے گھارا سی جتنا تُسا میں کو جان دیو اتنا تا شاید کوئی بھی نہ جان دا ہو سی ابتدائے زاکری تو چاکے آج دی تک کم از کم باو جی قبر حسین میرے سامنے کم از کم میں پاکستان تو علاوہ
پانچ چھے ملکیں پڑھ چکا ایک غازی دا علم گوائے آج دی تک میں دنیا تے کتھائیں بھی پڑھے نا پہلی میری مجبوری ہے کہ رہی مومن دی آخ دی زمانت نہیں چاہیے دو جی میری مجبوری ہے اس پاک ممبر تے میں کرے سید آدھی انہا نہ نہیں چاہیے سیدان اتنی زمان نہ چاہیے مومن دے دلی چے قبر حسین اگر حسین دا وعدہ سن کے نا آزادار دے جگر چوہائی دی آواز نہ نکلے نا تب بی بی کنو بے کے پنہ کیوں ہوئے آدھے مولک کیڑا ریو سی جنہ اکبر دی برات میرے گھارا سی سید تھڑا سا بھر کے آدھے اکیٹ جری سونی ہے کی دی علی دی دھی راضی ہوئی نوکران میری توڑ تک نگائے تیکو اکبر دی جوانی دواستے حسین دوادہ سنے سید آدھے اکیٹ جری جمعہ دری ستارہ ربیع الاول پہلا ٹائم میں ہاں سچی ماد سچا پتر لوگ میں کو سڑے دینا حسین حسین اوکے تیرے نال وعدہ کرینا ستارہ دے پہلا ٹائم میرا اکبر جیندہ ہویا تائیں تیرے شہرہ سی میرا پتر سانگ دے ہویا تائیں تیرے شہرہ باجی بندہ امیر حاج ہے انہیں کی تھی ختم زیادہ پڑ گیا امامت والی زبان سمجھ نہیں سنگا اکبر دی موت صاحب رینام فقط حسین بات سادہ کم ہوئی امامہ جاندہ جڑی محبت رکھ کے کھڑا اگر اکبر دی موت رسے موقع تیمار بن جا ترائے سو اٹھ مدینہ دے غریب لوگوں تقسیم کی تیس گینو اکبر دی جتی دے صدقہ گینو حسین نے بچڑی دی نلین دے صدقہ ترائے دی ریہا ترائے دیئے تو بعد مدینہ دے ساریاں سیدہ کو ملا آخر تے امام سجاد کو ملا لگے سیدہ دے چاچا میں تے کوئی تھی نہیں ملنا میں تے کو کل لے مدینہ شہر دے بیر مدینہ شہر دے بیر مان کے میرے امام قدم رکن اتو اگن زید روایت کریں دے میں رٹھے میرے امام سار تو امام علائے زید آدھے تنہائی کلے آسے میں سوچن لگیا آدھے امامے دے بارے سوچن دکھنا میں رٹھے اوہو امامہ میرے امام کھولنا شروع کی تے زید آدھے کھولن دے بارے سوچن دکھنا میں رٹھے میرے امام اپنے دوئے ہاتھ بننے شروع کی تے آدھے ہتھیں دے بارے سوچن دکھنا میرے امام کمر جھکاونے شروع کی تھی آدھے کمر دے بارے سوچیں دکھانا مڈویات متھے دراکیا دکھڑے چاچا میں سلام کریں نا میرا لہجہ پکا آگے واہ بھائی واہ واہ بھائی واہ یہ ماں کو نصیب ہو نوکرم برادا یہ نوکر دوار نو وار سلام نو وار جواب ختم نوکرم سلام نو وار سلام نو وار جواب وطن پہنچا پہلا قدم گھر دے اندر رکھے اندھی بیوی اندھی چیرے دورے کے آدھی آج تا بڑا خوش نظر آنے لگ دائی میں تجارتی جب ہوں ڈھیر نہ فٹی زیدہ دے چک کر قیامت تا کتھو وڈا نفع میں کو ڈھائی جڑھیں کو حیران ہو کہتی اوکی میں آدھے مدینہ لے سیہ جان دی آدھے کیویں نہ جان دی ترائے سال میں لی دی اندھیان دی نوکری کی تھی ترائے سال میں نہ ہتھا نال امام سجاد دی نلینہ صاف کر دی رہے آدھے اچھا تو اون گھر دی کنیزیں آدھے الحمدللہ میں اسے گھر دی کنیزہ ہوں آدھے اچھا تو اپنی تے کنٹرول کریں میں تے کو آج بہت وڈی مبارک دے ہونا چاہنا آدھے ہوں گھر دی کنیزے نا تا میں اپنی دھی درشتہ حسین دے اکبر نالتا ہے نوکر بابا نوکر کہ کتنی خوش تھا یہ اسی میں جاننا تیری دھرتی تے سیداد دا احترام اے عمل اللہ تے جن نسلیں جاری جکھے این عمل کو بھول کے بھی ضائع نہ کریں
ਇਹ 70 ਦੇ ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਕੋਈ ਪਤਾ ਲੱਗ ਵੇ ਸੀ ਜੋ ਕਿਤਨੀ ਦਰਦ ਹੈ ਔਰ ਕਿਤਨਾ ਇਤਰਾਮ ਹੈ ਤੇਰੇ ਦਿੱਲੀ ਸੈਦਾਦ ਦਾ ਜ਼ੈਦਾਦ ਮੇਰੀ ਗੁਰਬਤ ਤੂੰ ਚਾਹ ਕੇ ਮੇਰੇ ਬਖ ਤੱਕ ਤੈਂ ਜੋ ਮੰਗੇ ਮੈਂ ਤੇ ਕੋ ਦਿੱਤੇ ਅੱਜ ਪਹਿਲੀ ਵਾਰ ਮੈਂ ਮੰਗਦਾ ਮੈਂ ਕੋ ਖਾਲੀ ਨਾ ਵਲਾਵੇਂ ਜ਼ੈਦ ਦੀ ਔਰਤ ਆਦੀ ਅੱਜ ਮੈਂ ਬਹੁ ਖੁਸ਼ ਹਾਂ ਤੁਸਾਂ ਜੋ ਮੰਗ ਸੋ ਮੈਂ ਦੇਸਾਂ ਜ਼ੈਦਾਦ ਮੰਗਦਾ ਜੋ ਕੋ ਜਾਂ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੇ ਔਰ ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਕੋ ਮਨ ਕਰ ਦੇ ਸਾਡੀ ਧੀ ਦੇ ਮੱਥੇ ਕੋਈ ਨਾ ਲੱਗੇ ਅੱਗੇ ਸਾਡੀ ਧੀ ਹੁਣ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆ ਸੈਦਾਂ ਦੀ ਅਮਾਨ ਆ ਕਦਰ ਕੀਤੀ ਯਾਰ ਕਦਰ ਕੀਤੀ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਮੇਰਾ ਨੌਕਰ ਹਾਂ ਥੋੜ੍ਹਾ ਮਹਿਕ ਦਾ ਆਵਾਜ਼ ਖੋਲ ਮਹਿਕ ਦਾ ਆਵਾਜ਼ ਖੋਲ ਆਵਾਜ਼ ਹੀ ਰੱਖ ਬਾਦਸ਼ਾਹ ਨਾ ਦੇ ਮਹਿਕ ਖੋਲ ਅੱਜ ਹੀ ਦੇਖੋ ਜਿੱਥੇ ਸ਼ੀਆ ਦਾ ਹੋਲਡ ਹੋਵੇ ਅਸਾਂ ਜ਼ਿਆਦਾ ਉੱਥੇ ਮੇਨ ਚੌਕਾਂ ਦੇ ਅਸਾਂ ਅਲਮ ਨਸਬ ਕਰੇ ਨੇ ਇਹ ਹਲਬ ਦਾ ਬਹੁਤ ਵੱਡਾ ਤਾਜਰ ਹਲਬ ਦੇ ਮੇਨ ਚੌਕ ਤੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੀ ਤਸਵੀਰ ਲਈ ਇਹ ਤੇ ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਹੁਜਰਾ ਬਣਵਾਇਆ ਇਹਦੇ ਚਾਰ ਦਰਵਾਜ਼ੇ ਰੱਖੇ ਨੇ ਇੱਥੇ ਚਾਰ ਨੌਕਰ ਖੜੇ ਨੇ ਆਖਰੀ 70 ਤੇ ਹਿਕ ਵਹਿਣ ਤੇ ਮੈਂਬਰ ਇੱਜ਼ਤ ਅਲਵੀਰ ਦੇ ਹਵਾਲੇ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹਲਬ ਦੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਇੱਕ ਦੀ ਨਹੀਂ ਰੋਜ਼ਾਨਾ ਵੀ ਹੁਣ ਸ਼ਾਮ ਦੇ ਟਾਈਮ ਜਲੂਸ ਬਣਾਵੇ ਨਾ ਉੱਥਾਂ ਮੈਂ ਨਾ ਜਿੱਥੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੀ ਤਸਵੀਰ ਲੱਗੀ ਹੋਈ ਬੱਚੇ ਆ ਕੇ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦਾ ਚਿਰਾਗ ਜਲਾਵੇ ਨਾ ਤਾਰੀਖ ਵਾਲੇ ਇੱਕ ਬੱਚੇ ਦਾ ਨਾਂ ਲਿਖਦੇ ਨੇ ਅਬਦੁੱਲਾ ਬੇਜਾਨ ਬੀਆਂ ਬੱਚਿਆਂ ਕੋ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਆਈ ਲੇਕਿਨ ਅਬਦੁੱਲਾ ਕੋਈ ਵੱਖਰੀ ਮੁਹੱਬਤ ਆਈ ਇਹਦੀ ਮੁਹੱਬਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਹਦੇ ਜਜ਼ਬਾਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਦੁਆ ਮੰਗਾਵੇ ਨਾ ਬਏ ਬੱਚੇ ਆਮੀਨ ਆਖੇ ਨਾ ਲਫ਼ਜ਼ ਲਫ਼ਜ਼ ਦੀ ਕਦਰ ਕੀਤੀ ਨੇ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਦੀ ਕਦਰ ਜ਼ਰੂਰ ਕਰਾਏ ਅਬਦੁੱਲਾ ਕਿਹੜੀ ਦੁਆ ਮੰਗਾਵੇ ਆ ਤਸਵੀਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਆਖਿਆ ਮੇਰਾ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਵਾਸਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਦੇ ਖਾਲੀ ਵਲਣ ਦਾ ਸਾਕੁ ਇਤਨੇ ਤੱਕ ਮੌਤ ਨਾ ਦੇਵੇਂ ਜਿਤਨੇ ਤੱਕ ਬਰਰੇ ਦੀ ਬਰਾਤ ਅੱਖੀ ਨਾਲ ਨਾ ਦੇਵੇ ਇਹ ਅਤਾ ਹੈ ਤੇਰੇ ਨਾ ਵਹਿਣਾ ਦੀ ਮੈਂ ਕੋਈ ਇੰਤਜ਼ਾਰ ਹੈ ਹੌਸਲਾ ਕਰ ਬਾਬਾ ਹੌਸਲਾ ਕਰ ਮੇਰਾ ਫੇਰਾ ਸਯਦਾ ਪਹਿਲੇ ਆਖੇ ਮੇਰਾ ਆਪਣਾ ਘਰ ਹੈ ਮੇਰੇ ਵਿੱਚ ਫਿਰਾ ਹੀ ਬੈਠਣ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਜਾਤ ਤੇ ਬੈਠਣ 15 ਦਫ਼ਾ ਦਾ ਦਵਾਰ ਹਾਂ 5 ਦਫ਼ਾ ਦਾ ਮੈਂ ਪੈਦਲ ਦਵਾਰ ਹਾਂ ਨਜਫ ਤੋਂ ਕਰਬਲਾ ਦਾ ਇਹ ਹੱਥ ਬਦੀ ਖਣਾ ਜਿਤਨਾ ਟਾਈਮ ਸੀ ਗਏ ਮੈਂ ਕੋ ਪੜਦੇ ਮੈਂ ਕਿਸੇ ਜ਼ਦਾਰ ਦੀ ਮਿੰਨਤ ਨਹੀਂ ਕੀਤੀ ਤੇ ਕੁਛ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੇ ਅੱਖ ਲਾਉਣ ਦਾ ਵਾਸਤੇ ਅਗਰ ਪਹਿਲੇ ਵਹਿਣ ਤੇ ਰੋਣ ਨਾ ਆਵੇ ਇਤਨੀ ਹਾਏ ਕਰੇ ਤੇਰੀ ਹਾਏ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਰੀਬ ਵਾਲਾ ਮੂਮਿਨ ਸੁਣ ਗਏ ਨੇ ਬਾਬਾ ਜੀ ਨੂੰ ਇਤਨੇ ਇੰਤਜ਼ਾਰ ਵੀਰ ਹੁਣ ਇਹਨੂੰ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਤੇ ਲੁੱਟ ਪੈ ਗਏ ਲੁੱਟ ਪਣਾ ਚਾਚਾ ਜੀ 28 ਰਜਬ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਮਦੀਨੇ ਟੁਰੀ ਮੈਂ ਜ਼ਿਆਦਾ ਸਯਾਦਾ ਮੈਂ ਪੜਦਾ ਰਹਿਣਾ ਬਰਾਤੀਆਂ ਦਾ ਇਤਨਾ ਰਸ਼ ਵਧੇ ਅਕਬਰ ਸੱਕੀ ਭੈਣ ਨੂੰ ਆ ਦੇ ਲਾਇਆ ਤੇਰੀ ਮਾਂ ਮਲ ਚ ਜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸਯਾਦਾ ਝੋਲੇ ਚਾ ਕੇ ਦੁਆ ਪਿਆਵਨ ਚਾਚਾ ਦੀ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਫਿਰਾ ਪਰਦੇਸ ਪਿਆਵੇ ਲਾਵੇ ਭੈਣ ਫਿਰਾ ਕਰੋਂਦਾ ਨਾ ਰੇਖੇ ਅਕਬਰ ਭੈਣ ਦੇ ਮਾਮਲ ਦੇ ਨਾਲ ਉਹਨੇ ਭੈਣ ਮਾਮਲ ਤੂੰ ਲੈ ਕੇ ਅੱਜ ਤੂੰ ਨਾ ਲੋ ਮੈਂ ਲੱਥੀ ਵੇਂਦੀ ਆ ਅੱਜ ਅਕਬਰ ਮਾਮਲ ਤੂੰ ਨਾ ਪਹਿਲਾਂ ਦੀ ਮੈਂ ਤੇਰੀ ਚੜੀ ਜੰਜ ਤੂੰ ਪਹਿਲਾਂ ਦੀ ਹੌਸਲੇ ਨਾਲ ਆਵਾਜ਼ ਥੋੜਾ ਬਰੀਕ ਰੱਖ ਬਈ ਧਮਕਣਾ ਆਵੇ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਮਦੀਨੇ ਟੁਰੀ ਮੱਕੇ ਪਹੁੰਚੀ ਅਰਜ਼ੀ ਲਾਇ ਨੂੰ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਮੱਕੇ ਟੁਰੀ ਦੋ ਮੁਹਰਮ ਨੂੰ ਕਰਬਲਾ ਪਹੁੰਚੀ ਮੈਂ ਸੈਯਦ ਹਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਮਿਜਾਜ ਤੋਂ ਵਾਕਿਫ ਹਾਂ ਤੁਸਾਂ ਸਖਤ ਨਹੀਂ ਵੇ ਸੁਣਦੇ ਮੈਂ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਪੜ੍ਹਨ ਦਾ ਆਦੀ ਕੋਈ ਨਾ ਅਦਬ ਦੀ ਧਰਤੀ ਹੈ ਜੇ ਅਦਬ ਦੀ ਕਦਰ ਕਰੇ ਤਾਂ ਮੈਂ ਇਵੇਂ ਪੜਦਾ ਰਹਿਣਾ ਛੀਵੀਂ ਦੀ ਜੀਗਰ ਕੋ ਬਰਾਤੀਆਂ ਦਾ ਇਤਨਾ ਰਸ਼ ਵਧੇ ਕਾਂਡੀ ਪਾਣੀ ਪੀਂਦੇ ਰਹੇ ਅਕਬਰ ਦੀਆਂ ਭੇੜਾਂ ਦਸੀਆਂ ਰਹਿ ਵੀਰੜ ਕਾਂਡੀ ਪਾਣੀ ਪੀਂਦੇ ਰਹੇ ਅਕਬਰ ਦਸੀਆਂ ਮਹੀਨਾ ਦਾ ਵੀਰ
حوصلہ کر بابا حوصلہ کر بابا ستویں دری حوصلے نال بابا جی بڑے حوصلے نال ستویں دری اٹھویں دری امیران دیا شادیاں راج زیادہ غریباں دیا شادیاں راج تھوڑا اکبر دی جو شادی ای براتیاں درش ودنا ای جا کوئی نہ بولا میرے نال ودنا ای توات اعلان 3000 فوج دا دستا آگئے ہر کے سنے اکبر دے بابے سنے وات اعلان 20000 فوج آگئی ہر کے سنے اکبر دے بابے سنے وات اعلان 3000 فوج دا دستا آگئے جڑے مومن دی منات کی دیے دے جاندا کو ہے نہیں کر سنگا 3000 دا نام ہے حسین دے حالیا بھیڑا میں کو گلا بھیڑ بھی راج گلچ ماں پا کے دے 3000 فوج نوں نے 20000 فوج نوں نے ائی تا 3000 فوج نوں دا کیوں ہے بھیڑ دے گلچ ماں پا کے دے گلا 3000 فوج جو میرے اکبر دا قاتل آ گئے بھیڑ بھی راج گلچ ماں پا کے دے حسین میں اکبر کوئی سانگا واسطے حوصلہ کر بابا حوصلہ کرے بابا حوصلہ میرا بابا بڑے حوصلے نال بڑے حوصلے نال بابا جی کوشش بھی رون کریں دا پیا کوشش کریں دا پیا مونا دا گریہ دیکھ کے توڑی ساؤنڈ میں دا ساتھ نہیں پیا لیں دا کوشش کریں نا تے کو بزرگان دے رنگی چمین سنے نا دامی دی رات ہم یہ تریے بینا کولا کہ دن حسین سارے اکبر کو آک ازان سناوے سیدہ دے میں دا سونا مجڑا ازان سنا اکبر آکے اللہ اکبر علی دیدیا دے مایا قرآن بن کرا میں نے اکبر دی آخری ازان اوڑی چڑھ ون رائے میں نے برے دے لوٹ پائے ون ریے حوصلہ جوانی آبی حوصلے نال حوصلے نال ختم ہو گئی میری پڑھائی دامی دری چڑھ پیا کربل آو دے میدان سیداد دی جو پہلا شہید سیداد علی اکبر تیری لڑ دی ہائیں دی قسمیں جے کو برچی لگی تی علی دی ہائیں دی پتھا دماتم کی تے سارے ہیں 17 چھوڑی تین مہمان مارے گئے حسین مارا گیا میری مجلس امیری بیٹھن میری مجلس غریبی بیٹھن جڑے امیر و مالک تو نے بچان دے نصیب کرے جڑے غریب و صدقے میں لدہ مالک تو کو وسید وسید رزق عطا فرماوے بابا جی پتر دی شادی ہوئے ویروں پیو دی حسرت امیر ہے حسرت ایک غریب ہے حسرت ایک چاچا جی پہلی حسرت ہوں دی میں سونا لباس پاما دوجی حسرت ہوں دی آج کہیں سونی سوار دے سفر کرا کہیں دا دل لکے دماغ جکریں اکبر دی شادی ہے حسین دی سوار یہ نیزے دی چونج جڑے ہاتھ بدی بیٹھے ہون ہاتھ کھولو میرون ہون دیکھ سان چاچا جی دیکھن کتنے ہاتھ ہیں جڑے اللہ بنائے بھی اکبر دے ماتم واسطے ہیں کتنے اکھیں جڑے بنائے بھی اکبر دے غم واسطے ہیں باہ جی اکبر دی براز سوکھی نٹری کدھے 3 گھنٹے کدھے 4 گھنٹے کدھے 5 گھنٹے اکیو جی موڑا جی تا 3 دی جیو بھردہ دی چنے دی لاندہ دی چنے انہوں حلہ دے سہر سجائے جو اکبر دی برات آنے بچے انتظار چن جو اکبر دی برات آنے جوان انتظار چن جو اکبر دی برات آنے امیر انتظار چن جو اکبر دی برات آنے غریب انتظار چن جو اکبر دی برات آنے ستارہ دا پہلا ٹین چڑے اکبر دی برات حلق شہر پہنچے جڑے کریال جوان بیٹھے ہو اور جوان اکبر دی سانگ اتھا رکھی ہے جیتا اکبر دی تصویر لگی ہے زید نوکر دی اکبر دے چہرے دل یا پہی ہے اتھا جیتا زید بیٹھا دے بستر چھوڑ جان دے لوٹ پہ گئی آدھے اڈے دیکھ بن را سان دے سا اور ماتم کرے حسن حسین اللہ میں نمبر آباز بھٹے سے نہیں جیتا رکھی گئی روان حسن کر بھینے کو نصیب ہوئے بابا جی جے کو میرے پہلے لب یا لینا زیدی میں آئے جی میں جھکا لے پاس پانی آنے چاچا جی اتھا ہے جی
ਤਾਂ ਸਜਾਦ ਰੱਖਣ ਰੋਣਾ ਦੁਨੀਆਂ ਮਸਜਿਦ ਲੈ ਗਿਆ ਦੇ ਕਹਿੰਦੀ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਇਆ ਆਦੇ ਚਾਚ ਮੇਰਾ ਵੀ ਸਲਾਮ ਹੋਇਆ ਆਦੇ ਅੱਲਾ ਮਾਂ ਤੂੰ ਸਜਾ ਦੇ ਆ ਕਮਰ ਕਿਉਂ ਛੁ ਗਈ ਏ ਰਾਤ ਕਿਉਂ ਵੱਧ ਰੋਣੇ ਆ ਮਿੱਟੀ ਦਬਾ ਕੇ ਜਦ ਬੈਠੇ ਮੈਂ ਕੋ ਗੱਲ ਆ ਮੇਰੀ ਅਕਬਰ ਕਮਾਰ ਉਹ ਤਰੋੜ ਕੀ ਆਈ ਹਾਲਤ ਬਣਾਈ ਹੈ ਬੀਬੀ ਮਿੱਟੀ ਦੇ ਛਣ ਕੇ ਆ ਦੀ ਹੈ ਮੈਂ ਕਹਿੰਦਾ